نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي. خبر شامل ڪيون پيا جهڏو کان. جهڏو ۾ مقامي چونڊن جي حوالي سان پيپلز پارٽي ضلعي صدر M N A Mir Munawar Talpur, M P A Mir Tariq Talpur, Mir Irfan Talpur پاران شهر جي 11 وارڊن ۾ بيٺل اميدوارن کي پارٽي ٽڪيٽ جاري ڪيا ويا. ٽڪيٽ حاصل ڪندڙن ۾ مير ڪامران ٽالپر، رئيس ممتاز کوسو، سيد امداد شاهه، يار محمد خاصخيلي، عمران ناگوري، شمشاد راجپوت، ذوالقرنين صدف سميت شهر جي 11 وارڊن ۾ بيٺل اميدوارن کي پارٽي ٽڪيٽ ڏنا ويا. پارٽي ٽڪيٽ حاصل ڪرڻ بعد پيپلز پارٽي جي اميدوارن پاران چونڊ مهم تيز ڪندي شهر جي مختلف علائقن ۾ شهرين ۽ برادرين جي حمايت حاصل ڪرڻ لاء گڏجاڻين جو سلسلو پڻ شروع ڪيو ويو ۽ سمورا اميدوار بلدياتي اليڪشن ۾ ڪاميابي حاصل ڪرڻ لاء پراميد. رپورٽ ڪرڻ آء عبدالغفور ڪولاچي، بي نيوز جهڏو.